السلام عليكم يا الإخوة الجزائريين يا الإخوة المغاربة أينما كنتم لو هزات الزلفلاون أي مزيغان أي زواوان أي ريفيان أي شلحيان أنا مثلا ماني مثل جام. بون حبيت ندير هذا الفيديو هذا على السوجي هذا اللي راهو توجور داكتواليتي الحساس على الصحراء الغربية. بون انا اسكو انا كين كريتيكين كريتيكي لي غوفرنمون هادو كي سوا ماروكا ولا الجيريا في زوج ما نكريتيك الشعب جو سوي افيك لو بوبل جو سوي عندي لسبري ديموكرات جو سوي افيك لي ماروكا افيك لي صحراوي افيك لي الجيريا لي سكو جو نيم با سي لي ديكتاتور هادو اللي راهم يخدمو في البينيفيس تاعهم في الفايده تاعهم ماشي في الفايده تاع الشعب لا في الفايده تاع المغرب الشعب المغربي لا في الفايدة تاع الشعب الجزائري. هنايا راني لقيت واحد لارتيكل دونك مكتوب في واحد الجورنال ماروكا ما جورنال ماروكا اللي اسمه لو سوار كوديديان ماروكان دانفورماسيون جينيرال. هنا راهو يهدر على واحد القضية اللي هي لي زاكور اللي داروها المغرب مع لا كوميونيتي اوروبيان سي دي زاكور دو بيش يسمحوا لهم لي ماروكان باش يبيشيو دي زوروبيان 119 نافير دي موان 119 نافير في الكوتي في لاكوت تاع الصحراء الغربية مي جو بونس اوسي ميم في لاكوت اخرى تاع المغرب في الفوق وفي السود دونك في لاكوت الصحراوي. الور هنايا عاد يديروا هذا لي زاكور هذا عاد يديروهم شاك كاترا الخطرة هذه راهم رايحين يسيسبونديو لهم هذا لاكور هذا ينحيوه. وعلاش؟ parce que des certains députés européens ils ont demandé le Maroc باش يبينوا لهم يعطوا لهم une documentation une étude هذوك الدراهم هذوك باسكو في لي زاكور اللي داروهم معاهم لازم هذوك الدراهم اللي يجوا من الصحراء الغربيه لازم المغرب يوري لهم يبين لهم بلي هذوك الدراهم يروحوا للصحراويين يروحوا يبغوا يطر انفيستي ويعطوهم في الاخر للصحراويين كوم الماروك نا با طلبوا لهم هكذا دونك يا وي دي ديبوتي كي اون اكزيجي سا باسكو في لي زاكور اللي داروهم داروا لاكور هذا بلا كونديسيون هذه المغرب لازم يبين لهم بلي الدراهم هذو راهم يروحوا للصحراويين شوز كي الماروك نا با في الو دوكا دارو لو 18 فيفري لو 21 فيفري لي فات لي دومونداو لهم لا كومونيتي اوروبيان جوسكا بريزون ما مدولهمش دونك دركا الكونترا يخلص مو فيفري بروشان بروبابلمون في المو فيفري بروشان ما يعاودوش يرينوفليو هذاك لاكور هذاك باسكو المغرب ما قدرتش ولا ما عطاهمش البيانات الدراهم هذوك ولا ما يروحوا دوك هنا نقرا لكم ان بيتي بو لارتيكل هذا الو قال لك هنايا لو ماروك يونيون اوروبيان لاكور دو بيش دو نوفو بري اون اوتاج بون لا كوميسيون اوروبيان اوفيسيلمون دوموندي او ماروك دو لوي سوميتر ان رابور سور لي روتومبي دو لاكور دو بيش سور لا بوبولاسيون صحراوي سيتادير كو الماروك لازم يعطيهم ان رابور تاع هذوك الدراهم هذوك لونا ونا راحوا الى قبل لهم باللي كان راحوا الى قاتلهم دي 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 دي, دي. كونكريتمون يقول لهم باللي هاد الدراهم عطيناهم دلاهم هنا دلاهم هنا دلاهم يعطيهم دي بروجي كونكريت باللي كون كوا راحوا للصحراويين هذوك شوز كي زون با في لو لوبي بروبوليزاريو او زانستونس اوروبيان روفيان على شارج دي زورو ديبيتي اسبانيول اي بورتوغي دو لا غوش اونيفي اوروبيان ont ainsi de nouveau ont saisi de nouveau la commissaire européenne à la pêche sur la question des retombées de l'accord de pêche Maroc Union européenne sur la population sahraoui. La responsable européenne affirme lors d'une intervention devant le Parlement que la commission a effectivement saisi le Maroc sur la question. La Commission européenne a demandé au Maroc de lui fournir une étude sur l'impact socio-économique de l'accord de pêche sur les populations du Sahara, expliqué lundi
Maria Damanaki, commissaire européenne à la pêche citée par l'agence espagnole. Bon, Gelkane, donc pour l'heure, Rabat n'a pas encore donné suite à la requête de son partenaire européen, requête qui lui a été soumise lors de la dernière réunion mi-mai du comité mixte Maroc-Union européenne. C'est-à-dire que jusqu'à présent, في المود مي هذاك اللي فات لي الارتيكل هذا بلي كون كوا الرباط مازال ما عطاو لهم لي رابور باسكو هذوك دراهم دونك ما راحوش لعند الصحراويين. بون سو كي سور سوتيان لو ريسبونسابل اوروبيان سيتي بار لا ميم سورس لي انفورماسيون كو لو ماروك اورا ا فورنير انفلويرون سيرتينمون سور لو ديفونير دو لاكور دو بيش. En clair, la reconduction de l'accord est suspendue au rapport que le Maroc est appelé à présenter les retombées de l'activité de pêche de quelques 119 bateaux européens dans la zone du sud. Donc, mais prolonger avec l'accord Hadak. اللي راه رايح يخلص في المواد فيفري بروشا ما يركونديوهاش ما يعاودولوش باسكو الماروك ما عطالهمش لاخر البيانات بلي الدراهم هذوك راهم رايحين يروحوا للصحراويين. لي ديبيتي دو غوش راديكال اوروبيان افي اكزيجي دو لا كوميسيون دو سسبوندر لاكور اور اون تيل ميزور Or, une telle mesure prévue par l'article 15 de l'accord ne peut être envisagée pour le moment. C'est-à-dire que les députés, donc les bras qui ont demandé donc un rapport au Maroc, qui ont donc les droits, le mandat, donc ils ont suspendu le rapport tout de suite. La communauté européenne a dit le mois de février et probablement donc après mais aujourd'hui c'est prolongé. Bon, puisque les conditions fixées de cet article ne sont pas réunies, bon il en reste moins. Bon donc maintenant je coupe je gagne mais bon je vais essayer de voilà. On a eu 5 février dernier à presque un jour pour l'expiration de l'accord de pêche le 28 février 2011 cette question des retombées sur les populations sahraouies a été au centre des débats du Parlement européen. Certains eurodéputés se sont ouvertement opposés à la reconduction de l'accord. À l'origine de ce tollé, les conclusions d'un rapport du Parlement européen jusque-là restées confidentielles. Gellik Blikom Kwa, il y a un rapport donc du Parlement européen jusque-là resté confidentiel, c'est-à-dire c'est un rapport les Mahdor Chahali. Le document Hala, donc dont certaines parties ont été filtrées par des députés espagnols. Donc il y a eu un rapport Khadmouktbouh, l'Europe, les Européens, Alal Maroc, ou le rapport Hala, donc l'qawah des députés espagnols de l'extrême gauche, c'est des espagnols de l'extrême gauche, l'qawah donc fil la communauté européenne, où ils ont précisé que l'accord signé entre le Maroc et l'Union européenne au courant de 2007, c'est-à-dire l'année 2007, ne respecte pas les normes du droit international. C'est-à-dire que les accords, les derrons, à la pêche, donc qui ne respectent pas les normes des droits internationaux, c'est-à-dire que normalement le Maroc, il a toujours des rapports où ils ont des choses qu'ils n'ont pas faites, donc ils n'ont pas respecté les normes. Donc selon le texte, cet accord n'a pas bénéficié aux populations du Sahara. En gros, malgré la flotte européenne et opérée pendant ces dernières années dans les côtes du Sahara,
dans les côtes du Sahara. Voilà, dans les côtes du Sahara, la population de cette région n'a pas bénéficié de la contrepartie financière 36,1 millions d'euros par an versés par l'Union européenne à Rabat. Voilà. C'est-à-dire que versé 36 millions jusqu'à 36,1 millions par an, les Marahomch et Rouhland Sahraouin, ou Hazad, donc c'est des députés de gauche qui ont retrouvé les concours. Dans le passé déjà, il y a eu un documentaire donc, qui était resté confidentiel. Les Européens, c'est-à-dire, même chef ou l'accord entre le Maroc ou Houma, les Marocains, ils n'ont pas respecté les normes internationales. Mais malgré ça, Zarbounah, parce qu'ils ont un profit. Ils profitent de l'accord Hagel. Le Maroc a eu 36 millions par année, 119 navires, ils ont pêché pour 36 millions d'euros par année, et ils ont un profit. Ils ont un profit, donc Zarbounah. Et c'est pour ça que France, par exemple, elle soutient aussi le Maroc, parce qu'ils ont un intérêt. Un intérêt financier au Sénégal. En plus de ça, même les richesses qui sont, parce que Mercelcom, je voulais que Sahara al-Gharbiya, la côte de Sahara al-Gharbiya, c'est l'une des plus riches sur le poisson, sur l'alim Kamel. Ou Zid, la richesse de la phosphate de Rahit Maya, elle est exploitée que par des entreprises européennes. Quand on a un pays qui n'a pas besoin d'entrer, alors on a بسك درهم هذو ما راناش نشوفو راهم يروحو للصحراويين ما ندخلوش لتمايا ونفيستي فا تمايا سي لا سويد جبدت تروحها الاخرين كاع راهم يبروفيتيو دونك إل سوتيان لا ديكتاتور دي ماروك باسكو هما ما راحلهمش هما راهم يبروفيتيو بالحوت الحوت على كوت هذاك هما يبروفيتيو الفوسفات لي دو شوز هادو دو ريشيس هادو لي راهم يبروفيتيو منهم لي زوروبيان سورتو فرنسا على هذا لي ما حبوش ما فوالا مي كوم في لوروبيا توجور كوم سي دي بي ديموكرات دونك هذا لي ديبيتي دو غوش هادو هما لي هما كي اون ابوي هما لي راحوا قالوا لهم لا كوميونيتي اوروبيان هنايا راهم ماهمش يمشوا للشغل كيماش ما راهمش يمشوا للشغل سو لي دروا انترناسيونال وكيفاش تكلمنا كيما كانوا لي زاكور لو ماروك نا با ريسبكتي لي زاكور هذوك ما راهوش يبين وين راهم يروحوا الدراهم هذو باسكو لا كوم سي دي ديموكرات دونك هاد لي ديبوتي هذو ايزون بو دونك قدروا يفوتوا الراي تاعهم مالغريك هذوك الاخرين لا ماجوريتي غربوا النح علاه ضربوا النح باسكو سي دون لور انتيري وانا سكي مجان هنايا في القضيه هذه سي كو هاد لي زوروبيان هادو اللي هما سيدي في بلادهم في بلدانهم ايل سوتيان لا ديموكراسي و لا ريسبي دي دروا دو لوم وكي يكون سي دون لور انتيري راهم يسوتينيو لي ديكتاتور في لي بيي اخرين كيما البوفوار تاع الماروك ميم البوفوار تاع الجيري عاد يسوتونيوه بور لور انتيري ويشوفوا وخاص يشوفوا هذوك لي بوفوار راهم ما همش ريسبكتيو لي دروا دو لوم الحقره في هذوك لي بيي دراهم ما همش يروحوا لا بوبولاسيون يسوتينيوهم سي دون لور انتيري مي في بلادهم ايل فون تو باش يكونوا لي دروا دو لوم ريسبكتي وباش ما تكونش الحقره ما تكونش لا كوربسيون سي لا ديموكراسي و لي بيي اخرين يسوتيان هذوك لي ديكتاتور الاخرين هذوك في بيي اخرين ما راح لهمش يسوتيان هذوك لي ديكتاتور باش يبروفيتيو هما وهنا في القضيه هذه تاع الصحراء راهم يبروفيتيو من لي ريشيس هذوك راهم يعطو لهم المروك بور 36 مليون دورو بار اني يروح يبيشيو قد من ما حبوا والدراهم ماهمش يروحوا من الصحراويين هذا هو اللي يقرا حنايا سورتو هذا لي زوروبيان هادو لي يسوتينيو لي بوفوار دو ديكتاتور بور البروفي تاعهم والشعب ما على بالهمش وشافوا وهما شافوا بلي هذوك الدراهم ما راهمش يروحوا للصحراويين.